Bonjour les élèves de quatrième année. On va réviser l'alphabet français. هنرجع مع بعض الألفابي اللي انتوا أخدتوها في سنة تالتة. On est ici, voilà l'alphabet. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y et Z. Très bien. كده احنا خلصنا الالفابي. هندخل في منهج سنة رابعة جديد. Qu'est-ce que c'est unité 1? عندنا ايه في unité 1؟ عندنا bonjour. Comment ça va? Répétez. Bonjour. Bravo. Bonjour. Bonjour. Comment ça va? Comment ça va? أخذنا في سنة تالتة لما المدام بتدخل عندنا الكلاس بنقول لها بونجور، هي بتقول لنا بونجور، بنرد عليها نقول لها بونجور مدام كذا. طيب لما حد كان يقول لنا كومون سافا نرد نقول له سافا بيان ميرسي. طيب ايه الجديد اللي هناخده السنة دي في سنة رابعة؟ ان احنا هناخد الكلمات اللي احنا عارفينها بس هنتعلم ازاي نكتبها. هقراها دلوقتي معاكو وفيديو تاني هنزل لكو ازاي نكتب بالفرنسي. Alors, répétez. Bonjour. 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 Salut. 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 يعني ايه salut? Salut يعني hi, زي الانجليش كده. طب ينفع اقول salut للمدام بتاعتي في الكلاس؟ Non. اما لا اقول لها ايه او لا bonjour. إنما سليو دي بقولها لمين؟ بقولها لحد من أصحابي، زميلي، أي حد في سني أقدر أقوله سليو. Alors répétez. Salut. Salut. Merci. Merci. Qu'est-ce que ça veut dire merci؟ يعني إيه merci؟ لما حد يدي لك ألم بتقوله merci، شكرا. Répétez. Merci. Ami. Ami. Qu'est-ce que ça veut dire ami? Yani ami, yani sadiq, sahbi. Alors répétez. Bonjour. Salut. Merci. Ami. طيب لما بقف اتكلم مع حد في الاخر بقول له ايه؟ بقول له au revoir. Au revoir. Au revoir. Au revoir. Répétez. Au revoir. Au revoir. Voir. Au revoir. Madame. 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 Monsieur. Monsieur. Madame, المدرسة اللي عندك في الكلاس بنقول لها مدام. لو هي متجوزة نقول لها مدام. طيب المستر بنقول له ايه؟ Monsieur. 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 طيب عندنا ايه كمان؟ مادموازيل. مادموازيل. alors on a madame, monsieur, mademoiselle. madame, monsieur, mademoiselle. bravo, très bien. اخر حاجه عندنا comment ça va? comment ça va? comment ça va? voilà. Comment ça va? Ça va bien, merci. Ça va bien, merci. Alors, je répète les mots, Heidi Kalimet, tous les mots ici. Bonjour, salut, merci, ami, au revoir, madame, monsieur, mademoiselle. Comment ça va?
Ça va bien, merci. عايزاك تذاكروا الكلمات دي اورال وهنزل لكم فيديو تاني ازاي نكتبها عشان نعرف نكتب بالفرنسي. Ensuite, بعد كده عندنا ايه؟ عندنا voyelles في الفرنسي. ايه هما الفويل؟ الفويل دول زي الفاول في الانجليش. كم حرف في الفرنسي؟ 5. 5 لتر، 5 حروف. طيب هما ايه؟ زي الانجليش بالظبط. ا او ا ا اي. اول حرف عندنا لا لتر ا. ريبيتي ا ا ا. طيب ايه لازمة الا ده؟ اي حرف يجي قبله بيتنطق اوفير، لا بوش اوفيرت. يعني ايه؟ يعني لما اجيب الام قبل الا بتتنطق ما. ريغاردي ما.